با یک آواز کوچکی تلخی ایام تیتی را پی میگیرم. درختی ما بکشتم دیر وقتی اون سایه نشینم روز سختی سیابا دی بمن وای ریشه ببرده که مطالم نداشتم هیچ وقتی. باز بیاده همون داستانی بیاییم که مردم خیلی متوجه شدن، لطف کردن به من. آی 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 اناره در بره از دنیا. دختر به پسر میگه چقدر موهای قشنگ داری، تو اناری شدی، گلناری شدی. انار تو را من دانه اش دادم، من تو را نگاهداری کردم، من تو را آمدم آرایش کردم. چون اون وقتها کسی که موی سرش آرایش نداشت بهش زن نمیدادن، میگفتن این لیاقت زنداری رو نداره. بعد اینجوری باشه میگفت که تو نمیتونی بی من باشی. اناره در بره دنیا سیازو فتداری شونه مون سیازو فهدی وای شانه‌ای بکنه آی کیتانم جای نمونی بر دل ما. گلایه بچه هاست. با تیتی که اونجا نشسته بود بهش میگفتن لطف کنید این شعر رو بشنوید. تیتی کو تیتی ماتم شربیتی تیتی کو تیتی ماتم شربیتی گردن کلیتی دست کشیتی اخ نزن تیتی گب بزن تیتی اخ نزن تیتی گب بزن تیتی. چیزک مگر جین بو برده تیتی جان چیزک مگر جین بو برده تیتی جان چی نالا مگر دوز بو برده تیتی جان چی سبزی باغک گو بخورده تیتی جان چی خربزک شال بخورده تیتی جان تیتی جان آی تیتی جان آی تیتی جان آی تیتی جان اخ نزن تیتی گب بزن تیتی اخ نزن تیتی گب بزن تیتی.
چرا نشوی بزز نبوی بززتر پارچه بو چرا نشوی خرز نبوی خرزتر چیک چی بو چرا نشوی ارباب نبوی اربابتر فیزای داشت چرا نشوی دراب نبوی درابتر خود دیل کشت تیتی جان آی تیتی جان آی تیتی جان آی تیتی جان اخ نزن تیتی گل بزن تیتی اخ نزن تیتی گل بزن تیتی چرا بوشی کسک بوبوی چرا بوشی کسک بوبوی کسی بی چنگ مشته بی کار و بی عربمته چی خونک فروشته چرا بوشی کسک بوبوی کسی بی چنگ مشته بی کار و بی عربمته چی خونک فروشته تیتی جان آی تیتی جان آخ تیتی جان آی تیتی جان اخ نزن تیتی گل بزن تیتی اخ نزن تیتی گل بزن تیتی چرا نشوی بزز نبوی بززتر پارچه بو چرا نشوی خرز نبوی خرزتر چیک چی بو چرا نشوی ارباب نبوی اربابتر فیزای داشت چرا نشوی دراب نبوی درابتر خودیل کرد چرا بوشوی کسک ببوی کسی بی چنگ مشته بی کار و بی عربمته خودی نکه فدوشته چرا بوشوی کسک ببوی کسی بی چنگ مشته بی کار و بی عربمته چی خونک فدوشته. خیلی ممنون.